السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم معايا في فيديو جديد. اليوم راح نشارك معكم تحلية باردة بدون فرن، بدون بيض، بدون كريمة شانتيي وبدون فلون، اقتصادية سهلة التحضير خاصة مع سخانة. يليق هذا النوع من التحليات الباردة والمنعشة، فابقوا معايا لتتعرفوا على المقادير وطريقة التحضير. Bonjour et bienvenue avec moi dans une nouvelle vidéo. Aujourd'hui, je partage avec vous un dessert très rapide à faire, sans four, sans gélatine, sans flan et sans œufs, très économique et très bon et très rafraîchissant, surtout avec la chaleur qui vient de s'installer. Restez branchés pour découvrir les ingrédients et la recette. بسم الله نبداو على بركة الله. بالنسبة للطبقة الأولى راح نحتاجوا البسكوي. أنا استعملت هذا النوع البسكوي، تقدروا تستعملوا أي نوع من البسكوي متوفر عندكم، مع الحليب. وراح نستعمل هذا الإطار اللي يكون مربع. هنا أول حاجة راح نبدا دوكا نغمس هذاك البسكوي في الحليب ونبدا نستف هذوك القطع تاع البسكويت وحده قدام الأخرى بهذه الطريقة. On va commencer par la première couche. Pour cela, on va avoir besoin des biscuits. Vous pouvez utiliser n'importe quelle sorte de biscuits que vous souhaitez et du lait. Je vais commencer par imbiber les biscuits et les déposer les unes à côté des autres. Donc là, pour ma part, j'ai utilisé un cadre carré pour me faciliter le démoulage. Par contre, vous pouvez utiliser n'importe quelle sorte de moule, en pyrex, rond, n'importe quelle forme. Là je vais mettre deux couches de biscuits. هنا بعد ما كملت الطبقة الأولى راح نعاود ندير الطبقة الثانية. وهنا بالنسبة هنا للمول أنا استعملت هذا الإطار باش كي راح نكمل راح نديموليه، وانتم تقدروا تاني تستعملوا أي قالب متوفر عندكم. هنايا دوكا بعد ما كملت راح نجوزوا لتحضير الطبقه الثانيه. راح نحتاج هنا 750 ملل من الحليب، اي 3 كؤوس. الكاس اللي يرفد 250 ملل. عندي هنا كاس غير مملوء من السكر، 3 مغارف كبار من النشا، 3 مغارف كبار من الفارينه ولا الدقيق الابيض، الفانيلا، وعندي كذلك بسكوي بذوق الشوكولا اللي قطعته الى قطع صغيره. هنا راح نبدا ندير المكونات اللي كنت ذكرتها ما عدا هذاك البسكوي اللي قطعته الى مربعات. Maintenant on va passer à la réalisation de la deuxième couche. Pour cela, on va avoir besoin de 3 cuillères à soupe de fécule de maïs ou de maïzena, 3 cuillères à soupe de farine, 1 cuillère à soupe de vanille et 750 ml de lait. J'ai commencé ici par mettre les ingrédients secs. Ensuite, je vais ajouter le lait progressivement. هنا دوكا راح نبدا ندخل في الحليب بالتدريج ونخلطهم جيدا. ومن بعد راح نحط الكاسرونه تاعي فوق النار. Je vais bien remuer. Ensuite, je vais mettre ma casserole sur un feu moyen. هنا دوكا راح نبدا نخلط، وما لازمش نحبس في التخلاط باش ما راحش تلصق لي هذيك الفارينه مع النشا، حتى نحصلوا على الكريمه اللي تكون هكذا شاده في روحها. Je vais continuer de bien remuer jusqu'à ce que ma crème s'épaississe. بعد ما نحيت الكاسرونه فوق النار دوكا راح نضيف عليه هذا البسكوي تاع الشوكولا. Hors du feu, je vais ajouter des biscuits au chocolat et je vais bien remuer. حنخلط جيدا. دوكا راح نفرغ الخليط تاعي مباشرة وهو سخون على هذا البسكوي ولا على هذه الطبقة الأولى، ونسوي هذاك السطح باش نتحصلوا على سطح اللي يكون متجانس وأملس. Je vais maintenant verser ma crème sur la base et je vais bien répartir la crème afin d'obtenir une surface lisse et homogène. بالطبقة الثالثة راح نحضروا غاناش او شوكولا. راح نحتاجوا هنا 200 غرام من الشوكولا. انا استعملت هنا شوكولا بالحليب، هذه هي الماركة اللي نستعملها بالنسبة للبنات اللي عايشين هنايا. راح نحتاج كذلك 120 غرام من الكريمة الطازجة، أي نصف كاس. راح ندير المكونين فيما بعد في كاسرونة ونديرهم فوق النار. Pour la troisième couche, on va réaliser une ganache au chocolat. Pour cela, on va avoir besoin de 200 g de chocolat.
pour ma part, j'ai utilisé du chocolat au lait. Vous pouvez aussi la remplacer avec du chocolat noir et 120 ml de crème liquide. C'est l'équivalent d'un demi-verre. Je vais mettre ma casserole sur le feu et je vais remuer. هنايا هاي الكاناش تاعي راهي واجده. دوكا رايحه نفرغها مباشره فوق الطبقه الثانيه اللي تكون شدت في روحها. لازم تكون شاده في روحها باش نفرغوا هذا الكاناش ونسويها جيدا. نخليها تبرد على جنب ومن بعد ندخلها للثلاجه على الاقل 4 ساعات. Verser ma ganache au chocolat sur la deuxième couche, il faut qu'elle soit bien figée. Je vais la laisser tiédir de côté, ensuite la mettre au réfrigérateur pendant un minimum 4 heures. بعد ما بردت التحلية دوكا نحيها من الإطار ونقطعها إلى مربعات. كما شفتوا تحلية جد سريعة، والأهم من ذلك أنها تجيب بنينة بزاف. نتمنى أن الوصفة تاع اليوم نالت إعجابكم ورايحين تجربوها، ونقول لكم إلى الملتقى إن شاء الله، وسلام. Et voilà, donc mon dessert est prêt. Après 4 heures au réfrigérateur, j'ai découpé un carré. J'espère que la recette d'aujourd'hui vous a plu et que vous allez l'essayer. Je vous dis à la prochaine, Inch'Allah, avec de nouvelles recettes et de nouvelles vidéos. Salam!